अस्सलाम वालेकुम, मैं कंबड़ी ते तुसी वेख रहे हो मेल बॉक्स। की हाल है भाजी? फर्स्ट क्लास। और किदां तबीयत सेहत बाल बच्चा तगड़ा? ਵਧੀਆ खजूरां गर्मी दा की आलम है? ਬਿਹਤਰੀਨ ਖਜੂਰਾਂ ਚੱਲ ਰਹੀਆਂ खजूरां चल रही हैं? ਬਿਹਤਰੀਨ किस हिसाब नाल खा रहे हो आजकल? दो बड़ी दो छोटी। ठीक है जी। कि किसी ने डॉक्टर ने दसिया दो बड़ी दो छोटी? यूं पूछते हो जैसे किसी हकीम से पूछते हैं, मैं तुम्हें क्या उसकी खुराक बताऊं? नहीं मतलब है 51 डिग्री ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਤੁਸੀਂ ਵਾਕ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਇਹ ਇਨਸਾਨਾਂ ਵਾਲੀ ਹਰਕਤ ਹੈ? नहीं, ये आपका टेस्ट है, आपका इम्तहान है। 51 डिग्री में अगर करना पड़ जाए तो क्या करोगे? आपको पता है अब्दाली ने क्या कहा था देख के कि ये लश्कर जिसका सिपा सलार छतरी लेकर मैदान जंग में आ रहा है, उसको हराना तो कोई मसला ही नहीं होगा। ਸਕੂਨ ਲਵੋ, ਮਜ਼ੇ ਕਰੋ, ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਸਕੂਨ ਨਾਲ ਚੱਲਣੀ ਦੁਨੀਆ, ਕੋਈ ਤਿਆਰੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਹੋ ਜਾਣਾ, ਨੱਸਣਾ ਪੈ ਗਿਆ ਤੇ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੈ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਠੀਕ ਹੋ, ਛਾਵੇਂ ਛਾਵੇਂ ਵਾਕ ਕਰਿਆ ਕਰੋ, ਨਾਵੇਂ ਮੌਲਾ। नसना नहीं पै गया, नसाना पै गया। नसता कौन है? पागल हो क्या? ਜਿਹੜਾ ਅੱਗੇ ਨੱਸ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਤੇ ਨੱਸਣਾ ਹੁੰਦਾ ਨਾ। अच्छा होस्टिंग में तो ऐनक उतार दें, पढ़ कैसे रहे हैं नीचे से अंधेरे में? ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬਾ, ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੁਸੀਂ ਵੀ ਬੈਠੇ ਹੋ। अन्ना मेल बॉक्स लैके टुर पिया। जी अन्ना मेल बॉक्स लैके टुर पिया मैं क्या। अच्छा, इस शो में आपने पता है ना कि जो कहेंगे वो लगना है, कोई कटने वाले, इसलिए सोच समझ के अगर जुगत करनी है, बनानी है, पहले उसको माइंड में उन्हीं देर नूं ठैम लग जाना है। अच्छा ये रूल आप पे भी अप्लाई होता है? जेम्स बॉन्ड दा विलन है ते ढाड़ी है। आपको बराबर नजर आ रहा है डॉक्टर साहिबा और शकील आपके जी अंदर बैठे सामा, हैं। मुझे सब कुछ नजर आ यार रहा तू है। ला ही दे हां भरावा, सानू लगदा रहे कि ਇਹਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਲਾਇਆ ਇਹਨੂੰ ਲਾ ਹੀ ਦੇ। खामोश सर, पहले कमेंट्स की तरफ चलते हैं। ये तुम्हें नईम साहब ने कहा तो नहीं कि हर वक्त लगाए रखनी है? मैं कैसी है पूरे एक साल दी खे पे ले जा। नहीं क्या मतलब, अब आप हर सेगमेंट में लगा के बैठेंगे? जी इतनी महंगी ग्लासेस तुम्हें उसने मुफ्त दे दी हैं। देखो ਤੁਹਾਡਾ ਨਾਮ ਲਿਆ ਨਾ ਉਹਨੇ, ਡਰ ਕੇ ਹੀ ਦੇ ਦਿੱਤੇ। ਇਹਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਨਾ ਕਿ ਤੈਨੂੰ ਸੋਹਣੀ ਲੱਗਦੀ ਹੈ, ਮਾਮਾ ਸੁੱਤਿਆਂ ਪਿਆਂ ਵੀ ਲਾਈ ਰੱਖਦਾ। वो डरता नहीं है, मेरा छोटा भाई है, मुझसे प्यार करता है वो। जी जी ऐसा ही है। नफीस आदमी नईम साहब। ये जो कमेंट्स मैं आपके सामने पढ़ने लगा हूँ, ये सर कसौटी शो के नीचे आया है, वहां से उठाया। कसौटी शो के नीचे क्यों आया? कसौटी शो और के? ये जो कमेंट आप पढ़ने लगे हैं, कमेंट्स नहीं पढ़ने लगे? देखो, अगर इस सीट में बैठना है ना जी। तो फिर उसका हक अदा करो। पूरी कोशिश करो कि तलफ़्फ़ुज़ भी अच्छा हो, अदायगी भी अच्छी हो। मैंने कोई रू रियायत नहीं करनी, या फिर उस सीट पे ना बैठो। ये थथ पुणे ही करना ते मैं ते जदे तूला रखदा इस काम च। मैं ना कर लवां, तू चंगा भला पढ़िया लिखे 8 साल शुगर मिल च भी ला के आया। 8 साल नहीं 8 महीने। ਬੱਬੂ ਤੋਂ ਬਗੈਰ ਉਹਦਾ ਮਹੀਨਾ ਵੀ ਸਾਲ ਅੰਗਰ ਲੰਘਿਆ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ। अच्छा पुन्नू, तुम्हें इतनी दफा हमने कहा है, चैलेंज किया है, क्यों नहीं करते हो? डरते हो? नहीं कभी भी नहीं, मुझे बस कह देते हैं कभी कहाँ नहीं के बैठो। इसने कभी नहीं किया शो? नहीं। सर जिस दिन खुला डुला टाइम होगा ना उस दिन करूंगा। खुला डुला साढ़े 3 साल का मेल बॉक्स होना, खुला डुला टाइम। अच्छा जी, पहला कमेंट्स है सर कि आप तो कहते हैं कि मैंने स्टेज पहला कमेंट है। पहला कमेंट करते हैं हूँ, ठीक है। पहला कमेंट है यानी कि पहला किसी ने ਤੁਹਾਨੂੰ सवाल टैब ही किया है कि ਤੁਸੀਂ ਤੇ ਕਹਿੰਦੇ ਹੋ कि मैंने कभी स्टेज ड्रामे नहीं देखे। हाँ जी, और फिर आपने मस्ताना साहब का जब जिक्र किया कोठा ड्रामा, वो आपको कैसे पता? कोठा मुझे ज़बानी याद है, मुझे एक एक सीक्वेंस उसका याद है, मुझे उसके डायलॉग्स याद है। तो वो यही तो पूछें कि जब आप देखते नहीं हैं तो फिर आपको कैसे पता? मैंने कब कहा कि मैं नहीं देखता? मैं थिएटर में जाकर नहीं देखता। अच्छा, वीडियो में मैंने शर्तिया मिठे कहाँ देखा? मैंने घर बैठकर स्क्रीन पे देखा। ये मैंने कभी नहीं कहा मेरे भाई के ड्रामे नहीं देखे। मैंने बेशुमार ड्रामे देख रखे हैं थिएटर में जाकर, वहां जाकर कभी नहीं देखा, जबकि मुझे शौक बड़ा जाके देखने का। ਲਾਈਵ ਡਰਾਮਾ ਕभी नहीं देखा सर? नहीं ज़ाहिर अब तो नहीं है, उस वक्त जब ये बड़े बड़े हैवी वेट्स काम करते थे। अब एज इन टाइम के मुताबिक नहीं, अब जिस किस्म के ड्रामाज हैं। नहीं बिल्कुल नहीं, अब तो नहीं, बिल्कुल नहीं चाहता दिल। मैंने 2-1 ड्रामे हैं जो देखे हैं जाकर, लाइव और पूरा शायद एक भी नहीं देखा। एक ड्रामा सरसरी सा जिसका नाम उस दिन पता नहीं मैं ठीक ले गया था ये नहीं, जन्म जन्म की मैली चाट, तमासील नया नया बना था। वो जो उमराव जान अदा की एडेप्टेशन थी वो यही थी। जी सर, मैंने 1 साल किया वो पूरा। ये जन्म जन्म की मैली चाट जी थी सर। भाई, कमाल ड्रामा था, कमाल ड्रामा था। और इसमें अल्लाह करी के रहमत करे, वो बंदा क्या अच्छी परफॉर्मेंस दे गया है, सरदार कमाल। जी वाह सर, वाह, और ये मैं बहुत सारा क्रेडिट इसका दूंगा अफजाल अहमद को, बिल्कुल सही। क्योंकि वो एक परफेक्शनिस्ट थे और उन्होंने 4 चांद लगाए, हक अदा कर दिया था थिएटर का। सर जैसे अजोका थिएटर के बारे में कहा जाता है कि उसमें मयारी ड्रामे लगते थे, तो आपने वो भी देखे हैं कभी? मैंने अजोका भी जाकर नहीं देखा, मैंने शाह शुराबील का ड्रामा एक आध देख रखा है। मैंने कनेड कॉलेज के बहुत सारे ड्रामे, ब्लड वेडिंग देख रखा है, वेयर हैव ऑल द फ्लावर्स गॉन देख रखा है।
اوتھیلو تھا ایک، یہ شاید کچھ اور تھا، وہ دیکھ رکھا ہے. گورنمنٹ کالج کے لا تعداد اسٹیج شوز دیکھ رکھے ہیں، لیکن یہ جو کمرشل اسٹیج شوز ہیں نا یہ نہیں دیکھے انفارچونیٹلی. اور جو ناپا کے گریجویٹس ہوتے ہیں، ناپا کے اسٹوڈنٹس ہیں، وہ تو کراچی کیا نا، کراچی میرا جانے کا اتفاق ہی نہیں ہوا جب سے شو شروع ہوا ہے، مجھے ٹائم ہی نہیں ملا. اسے اس کے لیے بھی ایک سٹینڈرڈ کہا جاتا جی ہے. جی یقیناً سٹینڈرڈ ہے، اور اس کی تعریف ضیاء محی الدین نے بہت کی، مرحوم نے مجھے کنونس کرنے کی کوشش کی تھی کہ تم یو مسٹ سی اینڈ یو مسٹ رائٹ اباؤٹ دیز پلیس. پھر شان نے، اور بڑے اچھے اچھے ہمارے آج کے ایکٹرز ہیں جو کہ ناپا سے نکلے ہیں. ہاں جی. ਉਸੇ ਸਾਲ ਕੀ ਕੀਤਾ ਸੀ ਉਸ ਡਰਾਮੇ ਸ਼ਾਦਬ ਸਾਹਿਬ? ਉਹਦੇ ਚ ਮੈਂ ਨਿਸ਼ਾਈ ਵਾਲਾ ਰੋਲ ਕੀਤਾ ਸੀ ਜੀ। वाह, ਜੀ ਸਾਲ ਬਾਅਦ ਕੀ ਸਹੀ ਨਸ਼ਾ ਲੱਗ ਗਿਆ ਸੀ, ਛੱਡਿਆ ਕਿਉਂ? اچھا جی جواب مل گیا ہے بھائی صاحب کو کہ جو پوچھ رہے ہیں کہ تس تک اندر سو کہ میں نے دیکھا نہیں. بھائی میں نے تھیٹر میں جا کر نہیں دیکھا. آپ غور کریں میری گفتگو پہ کہ میں نے یہ آخر کیا وجہ ہے کہ حسب حال کا کانسیپٹ کیسے میرے ذہن میں آیا. حسب حال میں نے کنسیو کیا تھا ایک ڈرامہ دیکھ. ڈرامہ کون سا تھا؟ شرطیہ مٹھے. वाह, شرطیہ مٹھے ختم ہوئے عرصہ ہو گیا تھا جب مجھے دیکھنے کا اتفاق ہوا، اور میں نے obviously اچھا ٹی وی پہ بھی میں نے کیسے دیکھا. ایک زمانہ تھا شاہزب مرزا صاحب، آپ کو یاد ہوگا یہ کیبل نیٹ ورک والے نا، کیبل ٹی وی والے جی وہ چلایا کرتے تھے، پتہ نہیں اب بھی چلاتے ہیں کہ نہیں. اسٹیج ڈراماز کے اسٹیج چینلز ہوا ڈرامہ کرتے تھے. دھڑا دھڑ چلایا کرتے تھے، تو میں اور عطا اللہ قاسمی صاحب باقاعدگی سے دیکھتے تھے اور بہت انجوائے کرتے تھے. ਵਾਹ ਜੀ ਵਾਹ. میری واقفیت ہی امان اللہ کے ساتھ، ببو برال کے ساتھ پہلی دفعہ یہاں پہ ہوئی. वाह. اچھا تو سر آپ امریکہ بھی رہے، وہاں پہ کبھی تھیٹر دیکھنے کا اتفاق ہوا ہو؟ امریکہ میں نے فلمیں دیکھی ہیں، حالانکہ براڈ وے میں جاتا آتا رہا ہوں، لیکن ڈرامہ دیکھنے کا اتفاق نہ امریکہ میں ہوا نہ برطانیہ میں ہوا. اوپرا ہاؤس اوپراز میں نے دیکھ رکھے ہیں، اوپرا اور چیز ہے، اسے اس کے ساتھ نہیں کمپیئر کیا جا سکتا. تو سر آپ نے اسٹوڈنٹ لائف میں کبھی اسٹیج پرفارم کیا؟ میں نے گزارش کی ہے کہ میں نے لاتعداد پرفارم بھی کیے ہوئے. میں جی سی ڈی سی کا عہدیدار رہا ہوں بڑی دیر تک. سر آپ بھالو بنے تھے، شیر بنے تھے، ایک بتایا تھا. شیر بنا تھا جنگل دا راکھا میں، وہ ایک بنگالی ڈرامہ تھا جنگل دا راکھا، اس کا وہ اڈیپٹیشن تھی بنگالی ڈرامے کی، نجم حسین سید کی. بہت ہی خوبصورت ڈرامہ تھا، اور تھی وہ تمثیلی سمبولک علامتی ڈرامہ تھا. ایک جنگل کی کیفیت، بڑا شاندار ایک سینیریو انہوں نے کریٹ کیا کہ ورلڈ از لائک اے جنگل. تو اس میں لا آف دا جنگل جو ہے وہ اپلائی ہوتا ہے. اس میں ہماری حیثیت بھی جانوروں والی ہوتی ہے، جسے جہاں موقع ملتا ہے وہ ایکسپلائٹ کرتا ہے، اور بڑا شاندار ڈرامہ تھا وہ. اس میں شیر کا کیریکٹر، گو کہ یہ مین کیریکٹر نہیں تھا شیر کا. مین کس کا تھا سر؟ مین گیدڑ کا تھا، اس کو گیدڑ شاہ کہتے تھے. بڑا مکار آدمی تھا وہ، اور سب کو اس نے آگے لگایا ہوا تھا. بندر کو، گھڑیالن کو. گھڑیالن مثلا اس کا ذمہ لگا کے جاتی ہے کہ میں ایک کام سے جا رہی ہوں تو میرے بچوں کا خیال رکھنا. تو پھر اسے کہتے ہیں مجھے بھوک اتنی لگی میں کیا کرتا، تو میں نے تمہارے بچے کھا لیے ہیں. ریڈ رائڈنگ ہوڈ کی طرح. اس طرح کا. سر یہ گھڑیالن کیا ہوتی ہے؟ گھڑیالن، گھڑیال نہیں ہوتا، کروکوڈائل. وہ تو ایسی تے کلاگ سمجھی جاندے گھڑیال. میں بھی وہی ساری زندگی گھڑیال، گھڑی کو نہیں کہتے. گھڑیال از کروکوڈائل. مجھے لگا کہ کوئی گھڑی سے، گھڑیال سے، کوئی گھڑیالن کوئی انسان ہے. تو سر اس کا کیا مطلب ہے یہ جو گھڑیال دے وہ نکالنی میرا پیا گھر آیا؟ وہ گھڑیال وہ دوجا کہندے ہیں. وہ گھڑیال گھڑی والا ہے نا. مجھے بھی اب تک گھڑیال وہی لگا کہ کوئی انچارج ہوگی. مجھے بھی وہی لگا کہ گھڑیال اور گھڑیالن. واہ واہ. اگر جنگل کا راکھا، سنیے شکیل صاحب، میں آپ سے ہی ایکسپیکٹ نہیں کرتا، باقی سب سے میں ایکسپیکٹ کر رہا تھا. کس جنگل میں آپ نے کلاک ٹاور دیکھا؟ پتہ نہیں یہ ادیبوں کا کہاں سے کہاں چیز ملا ہے نا، دیتے وہاں ہیں. پہ کوئی اس کی کوئی کیپر ہوگی، کوئی گھڑیالن ہوگی، اس کو آگے کھا گیا. نہیں، وہ اپنے چھوٹے چھوٹے بچے اس کے حوالے کر کے جاتی ہے کہ میرے بچوں کا خیال رکھنا، میں تھوڑی دیر میں آ رہی ہوں. تو اس کی کیفیت ایک بتائی ہے کہ مجبوری میں بندہ، وہ کہتے ہیں خربوزیاں دی رکھی گدڑ، تو یہ گدڑ تھا جس کے حوالے کر گئی. ایسی ہے جیسے ہم بے وقوف جانتے بوجھتے اپنی حکومتیں ان کے حوالے کر دیتے ہیں، اپنا اقتدار ان کو دے دیتے ہیں کہ بھئی ہمارے حقوق کا خیال رکھنا، اور بعد میں پتہ چلتا ہے کہ انہیں بہت بھوک لگی ہوتی ہے اور وہ آپ کے حقوق سلب کر لیتے ہیں، کھا پی جاتے ہیں. یہ ڈرامہ ایسا ہے کہ سب کو ایک دفعہ پڑھنا ضرور چاہیے. اٹ از اویلیبل. جنگل دا راکھا، نجم حسین سید کمال کے رائٹر ہیں، پنجابی کی بے پناہ خدمت کی، واز اے سول سرونٹ. واہ.
اور رہتے تھے یہ جیل روڈ پہ لاہور کالج سے تھوڑا سا ٹورڈز مزنگ چنگی. اوکے. تو سر ہم اس کی عکاسی منی تھیٹر میں کر سکتے ہیں اپنے؟ کر تو سکتے ہیں میری بہن, لیکن وہ بہت ہی سنجیدہ ڈرامہ تھا, بہت ہی سیریس, رلا دینے والا, جس طرح کینیڈ کالج کیا کرتا تھا نا, جیسے بلڈ ویڈنگ گارسیا لورکا کا. تو اس میں گنجائش نہیں ہے 36 منٹ 40 منٹ میں سنجیدہ چیزیں کر نہیں سکتے, لیکن چھوٹے چھوٹے سکٹس کر سکتے ہیں. نہیں جیسے ہم نے ایک دفعہ ہیملٹ کیا تھا. نہیں وہ تو ہم نے ہیملٹ نہیں کیا تھا, ٹیپو سلطان کیا تھا. نہیں جب ہم نے شیکسپیئر کو بلایا تھا تو دیٹ واز ناٹ اے سیریس تھنگ, دیٹ واز اے پیروڈی. لیکن اس کے ویسے تو ہم نے پیروڈی کی تھی, لیکن ہوتے تو اس کے نہیں ہے نا نہیں وہ تو ٹریجڈی, وہ تو المیہ لکھتا تو تھا. المیہ کو اگر ہم نے ویسے کیا تھا, ہم اس کا نہیں کر سکتے؟ سیریس نہیں کر سکتے نا, ناٹ سیریس. سر پچھلے دنوں آپ نے سوشل میڈیا پہ اپنی ایک تصویر اپلوڈ کی, اوئے ہوئے بہت پازیٹیو کامنٹ آئے. تجھ سے ملنا تھا کہ پر لگ گئے رسوائی کو. ہائے ہائے کیا کہنے. اے ہوندا ہی ਵੱਡਾ ਬੰਦਾ ਉਹ ਸ਼ੇਰ ਜੀ ਮੈਨੇਜ ਕਰਕੇ کہ بولے ہی جاؤ. اس میں 98% لوگوں نے دعائیہ کلمات لکھے تھے. ایسا ہی انہوں نے اتنا اپریشیٹ کیا تھا, اتنا محبت کا اظہار کیا تھا. بلکہ ہمارا ایک پیٹرن ہے, بڑا پیارا بچہ ہے وا کینٹ کا, اس نے کل اس کے اوپر کمنٹ یہ کیا ہوا تھا کہ اپنے آپ کو اسی طرح فٹ رکھیں اور ہمیں ہنساتے رہیں. واہ جی واہ. کیا بات. مجھے بڑا پیار آیا اس میں, بڑی اچھی لگی اس نوجوان کی بات. تو اکثریت نے یہی باتیں کی, آپ اپنے آپ کو فٹ رکھتے ہیں اس لیے کہ آپ نے کام کرنا ہوتا ہے, اور وہ کام ہمارے لیے کرتے ہیں آپ. تو دعائیں دی, محبت, پیار. ایک صاحب نے ایک تو دیکھ کے میں نے کہا کہ شکر الحمدللہ میں نے آج 9 گھنٹے کی نیند پوری کی, اور قمیض کے اوپر بھی لکھا ہوتا ہے شکرن. واہ واہ. جی جی. تو ان صاحب نے تبصرہ فرمایا کہ پھر ایک نماز تو مس ہوئی ہوگی نا لازمی. اوئے ہوئے. کیسا؟ یار آپ نے میری ایفرٹ جو ہے کہ میں اصل میں نیند پوری ہوتی نہیں میری, میں سلیپ ڈیپریویشن کا شکار ہوں, لیکن پھر بھی اس دن 9 گھنٹے میں سویا, اور 2 نمازیں اکٹھی پڑھی جا سکتی ہیں میرے بھائی, ظہرین بھی اور مغربین بھی. تو اس لیے نماز قضا ہونے کا تو سوال ہی پیدا نہیں ہوتا. اور نہ بھی ہو تو دیر از اے مارجن 6 to 3 میں آپ کی کوئی نماز قضا نہیں ہوتی ہے. انہیں ویخنا کی ساڑھ 6 AM to 3 PM میں اگر آپ اس میں کریں تو ایک بھی نماز نہیں قضا ہوتی. جی جی جی, کوئی نماز قضا نہیں. ویسے تو ایک صاحب نے یہ بھی کہا, 2 بندے تھے جو نیگیٹو, یہ نیگیٹو نہیں تھا, انہوں نے خدشے کا اظہار کیا تھا, میں اس کو نیگیٹو نہیں سمجھتا. نیگیٹو ایک تھا, اس نے دیکھتے ہی تصویر, اس نے کچھ نہیں پڑھا ہوگا, نیچے لکھا شودا. وہ کہتے ہیں یہ شودا ہے. اچھا یار ٹھیک ہے, میں اللہ کا شکر ادا کر رہا تھا. اگر اللہ کا شکر ادا کرنا شودا پن ہے تو تمہاری مرضی. کیا کہنے. سر آپ اکثر ایک لفظ استعمال کرتے ہیں اچیچا, یہ بتا دیں کہ یہ اردو زبان کا لفظ ہے یا کوئی علاقائی؟ یہ خالص پنجابی زبان کا لفظ ہے, اور اس کو اردو میں استعمال کرتے ہیں. بہت سارے پنجابی لفظ ہیں جو اردوائز ہو چکے ہیں. کھیسا, واٹ از کھیسا؟ پاکٹ. عیسیٰ جیب. کھیسا جو ہے, کھیسا بیسکلی ایک چھوٹی پوٹلی کو, بجکی کو کہتے تھے, لیکن کھیسا سائڈ پاکٹ کے لیے استعمال ہوتا ہے, اور یہ یو پی میں استعمال ہوتا ہے. یو پی میں, جی. واہ. اتر پردیش. غازی آباد چ بوجھا بھی کہندے بھائی. ہاں جی, بوجھا بجکی کی بڑی قسم ہے, بوجھا. سر جیسے یہ اچیچا پوچھا گیا تو اس کی ٹرانسلیشن بھی کافی سارے لوگوں کو نہیں پتا ہوگی, وہ بھی بتا دیں. اچیچا کا مطلب میری بہن ہے کہ خصوصاً جی جی اسپیشل ایک کام خاص طور پہ میں اچیچا تے کو ملنے کو آواں, جی جی کہ میں اچیچا تن ملن لئی جے میں قصبہ گجرات آواں, تو اس کا مطلب ہے کہ اسپیشلی آئی کیم فار دس پرپز کہ آپ سے ملاقات کرنی. جی سر ہمارے سرائکی میں بھی یہی کہتے تھے, مجھے اس چیز کا پتہ تھا, میں نے کہا چلو سب کو پتہ چل جائے کہ اچیچا کس کو کہتے ہیں. اور اچیچا تو بہت ہی خوبصورت لفظ ہے. کل میرے پاس کچھ سکھ آئے ہوئے تھے دوست, جی جی اور سکھ بھی بڑے پیارے لاجواب دوست ہیں. میں نے انہیں کہا کہ تسی اچیچا نہ آنا نیکسٹ ٹائم. انہوں نے کہا جی میں اچیچا آواں گا, اے تے دلی ہے گا, تسی ایک دن دا نوٹس دینا, اگلے دن میں اتھے ہوواں گا. واہ جی مطلب ہے اچیچا کو ایک لمحے میں اس نے پک کیا, جی میں اچیچا آواں گا. ایسی کیڑی گل ہے. واہ جی ਤੁਹਾਨੂੰ ਦੁਬਈ ਬੁਲਾਓਗੇ ਕਿ ਅਸੀਂ ਉਚੇਚਾ ਹੀ ਆਈਏ ਹੁਣ. ਤੁਸੀਂ ਹੁਣ ਮौज ਕਰੋ ਭਾਈਜਾਨ, ਦੁਬਈ ਜਿੰਨੇ ਦਿਨ ਤੁਸੀਂ ਗੁਜ਼ਾਰਨੇ ਸਨ ਗੁਜ਼ਾਰ ਲੈਣਾ. 2-3 ਦਿਨ ਤੋਂ ਸੁਣ ਰਹੇ ਆ ਇਹ ਚਿਕਨ ਬੋਲ ਖਾ ਲਓ. چکن بول کھا لو. ਅੱਜ ਤੁਸੀਂ ਪਤਾ نہیں ਕਿਹਨੂੰ ਕਹਿ ਰਹੇ ਸੀਗੇ فہیم ਉਠਾਓ. صاحب کو آپ کہہ رہے تھے کہ یہ کوئی چکن کے فہیم کو میں نے آج چکن بالز بڑے لاجواب, بہت ہی مزے کی چیز. تو فہیم ਨੂੰ ਕਿਤੇ ਸਾਨੂੰ ਸੱਟਾਂ ਲੱਗੀਆਂ ਉੱਥੇ ਕਾਹਦੇ ਤੋਂ ਖਵਾਉਂਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ. ਜਾਂ ਫਹੀਮ ਨੇ ਉੱਥੇ ਘੁਲਣਾ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ? ضیاء اصل میں
मेरा ड्राई फ्रूट लाने में ना लेट हो गया था और वो बहुत चालाक है आप लोगों की तरह, उसे पता था कि मैं अब लेट हो गया हूँ, तो रिश्वत के तौर पे किसी बहुत अच्छी जगह से चिकन बॉल्स, यहाँ का एक बड़ा शशका है चिकन बॉल्स, ये गैवे के साथ खाते हैं, और मैंने बड़ी अच्छी मजलिसों में देखा ये खजूरें, चिकन बॉल्स एंड गैवा। मैंने भी टेस्ट किया आज उसका। हाँ, कमाल की वो चीज़ थी। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਫੋਰਸ ਤੋਂ ਲੱਗਦਾ ਤੁਸੀਂ ਅੱਧਾ ਕੁ ਖਾਦਾ। 2 खाए थे मैंने। पसंद आया कि जी जी, इट वॉज वेरी वेरी टेस्टी। सर मैंने अपना ढोलकी बनाने का कारखाना बनाया है, ये मैं नहीं कह ये रहा। सवाल है, कमेंट है, या तुम अपनी ख्वाहिश माहूम बयान कर रहे हो? आयशे माहूम नहीं, सारे कमेंट है। बंदा कह रहा है कि मैंने अपना ढोलकी बनाने का कारखाना लगाया है और मेरी ख्वाहिश है कि मेरे ब्रांड एम्बेसडर बब्बू बन जाए। बब्बू राणा बन जाए। वाह, तो ਓਏ ਕਦੀ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਆਇਆ ਕਿ ਡਰੈਸਿੰਗ ਦਾ ਮਾਸਟਰ ਬਣ ਜਾ, ਸੁਨਿਆਰਾ ਹੈ ਤੂੰ, ਜਾਂ ਤੇਰੇ ਘੋੜੇ ਨੇ ਇਹਦਾ ਬਾਜਾ ਢੋਲਕੀ ਤਬਲਾ ਰੋਵੇਂ ਅਣਕ ਤੇ ਬੋ ਨੂੰ। ये कोई छोटा काम नहीं ढोलक बजाना। हाँ? बब्बू आप बन सकते हैं, उसके ब्रांड एम्बेसडर भी बन सकते हैं और आप यहाँ पे यूज भी कर सकते हैं। ये अहमद अरसलान साहब हैं कोई, उन्होंने कहा है। ਜੇ ਉਹਦੀ ਕੰਪਨੀ ਨਾ ਚੱਲੀ ਉਹਨੇ ਇਹਦਾ ਢੋਲ ਪਾੜ ਦੇਣਾ। सर आप इस बारे में क्या कहते हैं? मैं क्या कह सकता हूँ, उसने सब कुछ कह दिया है एक ही गो में। बबू पैसे कितने ऑफर किए हैं उन्होंने? पता नहीं, अभी तो मैसेज ही आया, हुण मैं पता करावांगा कौन है। ਕੱਖ ਵੀ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਦੀ ਐਡ ਕਰੇਗਾ 3 ਕੁ ਮਹੀਨੇ ਇੱਕ ਢੋਲਕੀ ਫ੍ਰੀ ਦੇ ਦੇਣਗੇ, ਹੋਰ ਇਹਨੂੰ ਕੀ ਦੇਣਾ ਤੂੰ। ਉਹ ਵੀ ਰੋਈ ਵਾਲੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਹੱਥੋਂ ਲੈਣੇ ਨੇ ਤੇ। ਉਹ ਜਾਂਦਾ ਫਿਰ ਰੋਜ਼ਿਆਂ 'ਚ, ਮੰਗਦਾ ਫਿਰ ਗਲੀਆਂ 'ਚ। Shut up। तो चलते हैं साइमा, बहुत हंस रही हैं आप माशाल्लाह। गाना भी सुनाए कोई हैप्पी सा। हैप्पी गाना। ਹੈਪੀ ਗਾਣਾ। जी मैं सर से पूछूंगी, सर इजाज़त देंगे मैं आपको वो सुना दूँ, हाय वे दिल बर दिलदारा? बहुत ही खूबसूरत गाना, मेरे दोस्त की कंपोजिशन है ये, जी। और मुझे बड़ा फख्र है इस पर। ਸਰ ਦੋਸਤ ਕਿਹੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ? वजीर अफजल साहब, ਵਾਹ ਅੱਲਾ, ਕੈਸੀ ਗੱਲ ਹੈ। अल्लाह बख्शे। जी साइमा। हाय वे दिल भर दिलदारा, ਆਹਾ। वे दे गयो झूठा लारा, बेकदरा वे दिन लंघ गया सारा, बेकदरा वे दिल भर दिलदारा, वे दे गयो झूठा लारा, बेकदरा वे दिन लंघ गया सारा, बेकदरा। चन लोकां लई चढ़दा होना ए, मेरे लई हनेरा वे, दिन भी काले रात मेरे लई, वाह वाह। तेरा मुख सवेरा वे, वे बन के जान तो प्यारा, वे हो गयो बेअतबारा, बेकदरा वे दिन लंघ गया सारा, बेकदरा वे दिल भर दिलदारा, वे दे गयो झूठा लारा, बेकदरा वे दिन लंघ गया सारा, बेकदरा। वाह वाह वाह। ब्यूटीफुल, वाह वाह वाह। बेकदरा वे दिन लंघ गया सारा। ਠੀਕ ਹੈ। ये था आज का मेल बॉक्स। मिलते हैं अगले एपिसोड में। अल्लाह हाफिज। हेलो अबे ब्लूपर्स। bloopers। वॉचिंग कौन ਕਹਿਣਾ गाएगा? ਭਾਈ ਓਏ ਤੌਬਾ। एक्सक्यूज मी ब्लूपर्स। हैप्पी वॉचिंग कौन गाएगा? ख़वातीन हज़रात, माजरत, ब्लूपर का मुझे कहना याद नहीं रहा। अच्छा, बाजरत क्या होती है? बाजरत माजरत का आप असर ये माजरत। जानते हैं कि ये सब कुछ ऐसे ही लगेगा? ख़वातीन हज़रात, अब चलते हैं ब्लूपर्स की तरफ। हैप्पी वॉचिंग। क्या कहने, ਰਾਤ ਨੂੰ ਐਨਕ ਲਾਉਣ ਦਾ ਅਸਰ ਹੁੰਦਾ। यार, किस कदर मुसीबत में होते हो। कैसे लग रहे हैं आपको ब्लूपर? वो तो जब आपने बोलना शुरू किया तो आपके चावल चिट्टे हो गए। फिर आपके चावल तुझे पड़े यार, ये फिर आ गई। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਲਿੱਦ ਸਮਝ ਰਹੀ।